ناظرين مان آهيان سونيا سمو توهان ڏسي رهيا آهو نيو مهراڻ نيوز خبر شامل ڪيون ٿا شهدادپور رپورٽر زاهد علي ٻرڙو مڇرن جو عذاب هجڻ جي ڪري يو سي دين محمد ورياهه مڇر مار اسپري ڪرايو ويو چيئرمين اڪبر ورياهه جي حڪم تي يو سي دين محمد ورياهه ۾ مڇر مار اسپري 4 ڏينهن کان جاري جنهن ۾ عوام جو موقف هو ته اسان چيئرمين اڪبر ورياهه جا شڪر گذار آهيون جن اسان جي يو سي ۾ مڇر مار اسپري ڪرايو ڳوٺ ڪمال خان ٻرڙو، قائم ڪيريو، شمشاد راجپوت، ولي محمد خاصخيلي، مخدوم غلام حيدر، مير رئيس مولابخش ٻرڙو، بهادر ٻرڙو، وزير ٻرڙو، نور محمد ٻرڙو، فاضل ٻرڙو، قادر بخش ٻرڙو، جمال ابڙو، ٺارو ابڙو، گاجي ابڙو، مولابخش ابڙو، قائم مڪراني، عبدالله ميمڻ، غلام محمد جمالي، گهنو ڪولهي، ٻالو ڪولهي، جلال مري، اسٽيشن، جمع بروهي، راڄو مري، مولوي عبدالغني آرائي، مڇر مار اسپري ٿيو.